balaayaha iska dhigan, adoo rag iska dhisayo gurigaaga iyo reerkaaga iyuusan burburin, haddaan hoos kuugu dhigo arrintaas si qurux badan baa uga hadashay. Aan halkaa uga baxno, waxaan jeclay inaan wax kaa weydiiyo. Dhalin yaraa tahay mustaqbal iyo jacayl iyo nolol inaad samaystaa rabta. Dadku waxay isweydiin doonaan ama isweydiin karaan gabar noocee ah buu jeclaan lahaa inuu nolosha la wadaago. Hadda wax ma jiraan, xaggee wax marayaan, waxbaa u qarsoon, ma sahan buu odayga ku jiraa, maxaa arrimaha iska dhibaa cidii badu waa isku dhadhan nin walba gurigiis ku joogaa maxaa laga wadaa suldaan seeraar baad isku egtiin, ma qaraabaatiin, ma dhiig baa idinka dhexeeya, maxaa lagugu soo miisaalaa baslada? Su-aal fiican. Waxaa la yidhi salaad say kuu qabato balootukada. Waxyaalaha aan damacsanahay ama mustaqbalkayga aan isleeyahay dee kun xaalad yani special awey marka aan isleeyahay ma jecl inaan public kale usoo bandhigo insha allah. Waana kaaga mahadcelinay su-aashaas. Laakiin haddaan si guud u kormaro, ninka waxa weeye 7 hadduu gaaray, hadduu 15 jirada u dhexaysaba hambigiisu waa tagay. Qof kastana waxa weeye inuu wax wanaagsado oo guri qurux badan dhisto oo kiisa hore u haystay wanaagsado oo gabdhihii xaq sameeya oo wanaajiya oo ay fiican tahay. Haddana waxaan ku hubaa sida soomaalidu ay isugu faani jirtay waagii hore, 4 baan qabaa, 3 baa ii joogta. Ninka 3 xidiglaha ah uu kaga fiican 2 xidiglaha, ninka 3 xidiglahana oo 4 xidiglaha uga sii fiicnaa, nolosha noocaas ahayd horta aanu dadku ka wacyigeliya khadar ahaan. Waxaan uga wacyigeliya waxaan ogaaday badu waa isku dhadhan. Markaan ku leeyahay 3 xidigluhu ama 4 xidigluhu ama 2 xidigluhu, ninka kale uu faanaa xoogaa waxay ahayd horta marka laga hadlo fikir aan isleeyahay uu khaldan yahay. Waxay ku fiican tahay ragga soomaaliyeed aniga oo la hadlaya, maadaama anigu aan suu magacaabay khadar ahaan, nin bulshada inuu dhiirigeliye jecel, wacyigeliye jecel, inay gabadha keliya oo la wanaajiya ay ka qiimo badan tahay 4 xaas oo qawac iyo qajac lagu dhaqay. Isfahanka reerka imaanaya, isfahanka caruurta imaanaya, dhaqaale financially baad u badbaadaysaa, maskax aad ku fikirtid baa yaraanaysa hore ugmad, laakiin iisan ku qaadin shahwada aad gudanaysid iyo jir ahaan. Markaas sidaa gabadha qurux badan maanta raac allalah laba uga dhigtaan, 3 qalbiga ka jabistan, qalbiga ka jabistan, qalbiga ka jabistan. Waxay yani adiga jismiyan waad u gudatay waxaan qalbigaaga ku jiray, laakiin financial problem ka loo fiiriyo, awlaadaadi marka loo fiiriyo, marka loo fiiriyo xaasaskaaga aad dulmaysid, ma fiicna in ninku 4 hal mar uu haddu xataa awood rag waxaa jira yani hadda awood waa samayn kartaa si caaliga, laakiin rag waxaa jira ayagoo waxba hayn dusu qur-aan soo dhigaya 4 xaas boqda dusu qur-aan kadi dhaqaalaha kasoo baxa waan ognahay ma liidayo maasha allah dusu qur-aan ku mashquul fiican oo waxa sameeya dhaqaalaha kasoo baxi karaa baan dareemi karnaa mithaal ahaan baa soo qaada 30 kun oo shilin soomaali reer ku dhaqmi karaa bil mitir. Marka waxaa leedahay intaad 3-4 qoys isku garab wadi lahayd oo isku baabi lahayd oo gacantaada meel isugu geyso, absolute waxaa kuu sirtogelaysa micnaha aniga sidaan anigu aaminsanahay waa fikirkayga, qof walba asaga tiisu taallaa. Laakiin aniga tayada markaan ka hadlayo bulshada horteeda waxaan ka leeyahay, halka gabar oo ilaahay ku wanaajiyo waxay ka qiimo badan tahay 4 gabdhood oo kula nool oo dulmi ku nool. Dhaqaale ahaan bay uga badbaadaysaa gabadh laftigeeda waxa weeye maasha allah niyada u dhismaysa, ilmihii niyada u dhismaayo waa koraayo, yani gacantaad ku haynaysaa, adigii waad fakar aad sameysa waxaad samaynaysaa fikir aku fikirtid oo wax ku samaysid. Laakiin marka 4 xaas meel ku joogaan fikir taas aad ku fikirtid ba helimaysid, tan heblaaya xagga sugeysan xagga iga sugeysan xagga 4-20 caruur oo kala duwan oo ayagii in la kala maaray u baahan baad jaamacad baaba gelaysaa, jaamacad cusub baad ka sheegay, fikir taas aad ku fikirtid ma helis, yani fikirkii kumaran kaal taban nin weyn si fiican u dhegaysa dhalinyaraday insha allah. Haye marka waxaan jeclaan lahaa fikirkii hore oo yaashay ku dhaqmi jireen inaan xoogaa gaabino aniga oo dan western iska dhiirigayn oo dhaqan ahaan, laakiin markaan ogaaday waxyaalaha aan dareemi karo markaan arkay meelo badan fiiriyey, baanu jeclaysta in fikirkaas anigu ahaan aan gudbiyo walow dadku ay kala fikir duwan yihiin. Gabadhu waxay u baahan tahay ilaa xad in laga warhayo, dhaqaale ahaan looga warhayo, awlaadeeda lala koriyo, nolosheeda lafteeda gacanta lagu hayo, in la jecel yahay nolosheeda, la tuso haa in lala qabto shaqadii. Aniga waxyaalaha hadda aan soo bandhigi jiray ee kanaalkayga waxaa ka mid ahaa anaa gabadheeda caawin iyadoo shaqo ka timid inaan cuntadii u sameeyo u diyaariyo iyadoo shifta sariirta aan ugu geeyo,
وحي تاس تاس وحي يعطيني يعني إيه سهل سه ينقبر لي سيف عن أي أيدي رفتي هذا أي قلبي أي وحنات نبي محمد أساس يرجل صلى الله عليه وسلم كفي على الغدير صلى الله عليه وسلم صحوي مركا قبر كستو الصومالية وحي أبا هنتهاي إن إلا حد كرامي إلهي مكرمي رجل صدق إلا كرامي أباهي لكن فكر كأه أفرح ديك لأن هيا رجع أنا أسرة يا ذوق بشعب كان قبل يعروتي ناس بابيس وأنا كسر كذا إن لا شيء جو وحوي رجع دونكو هيا ربنا كل دون جت واحد جرتا بمركو إن مرة بلا شيء جو لا غفر هي إن لجعلي هاي إن يقروح بضمت هاي إن الشرف بضمت هاي وحي قيبو إن كقارتع عفمات إيه بتطبق قويسك مره هذا أنا أذاب قرنية أنا أذاب قرنية إنك أذاب كرهك أنا قذاب قرنية قرنية مهمل إن شاء الله قبل هذا الحياة سكرة. هن وحين سكرت هذا كويرة هذا. قبل كان يقعد هذا كذا شيء ما يقولكم دك. نيك حاس كي سلاش قيستا. أيه وحلاق بصدا. تقوم على المكان. حبقى صدق منه. وين أجي؟ ريمودك. ريمودك. وحين لنا هاي نيك كاني. at least نيك كان وحنو سنجاي. أم ولا سحرة. تقوم كاسلات. ولا سحرة بديها. سحرين. ها هذا قبل بواحد جديد. نينك هذا سفع ولا شقين كذي قبل يوم حيل هوي ما مدي بصوب حس حيل هذا أنا أقول أنا أنا هوي ويل هذا كان كقابة ميوس ميوسن مفل حلب عبي مفل حلب عبي محي نيك كذي بنحش له أنا وقو شغطة جينا بناك آدم كذي فرصة ميني كذي شقين يقولي وكعبي يقولي قوت ترايا مسقولي بصورة قي عيال كيو متقنا ولاجنا يا دقن أهان أنا جوا كأ أذقنا وحنش على هاي كورة حتى هذا إنه رك ولا كنه إني سنوعي كله تلفك سنوعي كله سوي ها يعني دقن أذق أو يعني رك بالله شو قال حيسوعي ها رك بالله شو قال مسوعي كتير صحوي رك هذا ضمر سيء صوب على ها مركح حوجا وحمودة دقن أذق ما شاء الله عرض ودقن أكو صبر باري أو كرفاني مايو لكن إنا بروح حوجا أسف فرنا وتدك حقلنا ويعني دقن تدك سو ما يقول الله هذا قبل هالود بعسنا هذا عروت الود بعسنا هذا بنك وانليه أحيانًا وما غلسان قبلها يالوقت كينن بلايها إسكالي كان أذوق رج إسكالي سيجي جور جاجي هرتك يوسم بربرين أي على قولة أدار مدوب تهاي أدار بربرة تهاي أدار بيلابت تهاي منك جور يوسم لقيني هاي أو قبل يسون حريسته أي شرف يا كرامة نقول بقول يس بعاب كتشو قبل شيء هات قرب حضي محلي نقول بقول يس ها بعاب كتشو قبل محلي قولة هو شيء كير عادي أي نبى قبل يس وعيس أي مرقاسو نين كروس حيك سويني بس كويري صاحب قبلي بس وعيس وروحي يا ونجس يا قرن كا ورمي ونرمي وحي يا قرن كا يا ناك ما ناك بس وعيس وفر ناك تنيو فر ناك تا فر ها سويري ويا صاحب فر يا مكان صيما قبلي يا مرك السنين كلا فر هيا قبلي بمقليسي حاجة انت كلا تحب تركالي أنت عن فرق أو كنت دقيسي، هكود دقيسي، وأحب ما كواه يا. قولي جيبي جيسي هكود هالك هكود لهمه، نينك هكود آه يا فرق أنا إقبه، وحصة مني هكود صياح. كارك. أرك تدها. قولي قالوا هالك هكود لهمه، بس كلاش هذا. أنا سنيت كلاش هذا كود لهمه. كود لهمه. سي أقول أقعد نينك عن إنه كواري. قولي بساق له. أرجع فروه. بارك بكرة عيكا كاب كاب كاب. هلا بقى محصل وارد تذكر كفرني. محصل وارد سوي كتير. حبيبي كفر ده وهذا. سيتي هذا الغفر ما لابو صعب صعب كتير كيلو ما غلاه كيلو قولي وكتير ما غلاه حلو كبر يا هاي عين حالا ما تقبل كتير مساع عم بان بناك عادي أو غير أكفرت صعب قلب كتير لكن أنا جرجورته صعب جرجور الباب بنان كل سكس جرجور إلا جودها سريع الباب صعب ها ولي بقى بع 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 كوي تجد وانين دين لقى كاي مش بكسب بلاوي بع بع جودي بكسب نينك هنا ما غلاه نيكي غريغي وستس كغلايوا باخاي الباب كيتك فلو تري باخ مرخاتي وتا مرخاتي بعاد ور اداهي ور ادا نهاي نيكي دبوتي وانا كاديا وانا كاديا هادو غرافت دبو خوكي ربي ساكي اي بس وريل ناك تحنت هاد مفدنيو اي نيكي بعاد كو يا دهاي ها فهمي ها سيري او ناك تي كو قايلو سي او ساكو دايسي انا فدا سو ما فرد والله انا هادا فر النص باهي او انا نهاي وري انا نسكري وري بدي رجلن اه وري نسكري جايا راي نسكري مرخاتي سكير الله أنا نول بقى قولي كيس بعاع بكتشوها غلط وهذا هم شكل كذي فهمي لأن كذي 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 شكل طيب بضم بيفسر سا بيفسر سا قف حنا صحيح هكذا كذي بيفسر سا نول بقولي كيس إنه نوع وش سب وش أو ضد مشكلة كذي ده بدي يقولوا كردوين كردوين هنا كتوس سا واحد كتوس لقن كصوماليات
إيه ما تقارن هذا كقار أي نقلب سين قارنا يقولي إيش العصي ما كنت صيح يا رب بضم بالك بريك راشك هذا المقلي جرتي واجي هرا نول با إن عسانتيسا إن كان وحنا عسكرة أو حي مريسا نول بجوري يسوي حكون جوا بع مركا وحوي شاك عجائب وبي أنا هرا ما مقل إن عشر بيرفت جيت هاي مركا أنا مقولي أنا هاد جماعة نسكب عليه عليه كي كورة نضاي قانا عليه كي قانا وهاك قبل قبل ذي جنانة كي لا بقى إحنا نضمن سوكوبيا ده بلن بروح يكون سوكر عن فلان كوين حقيقة كرامة دي شرفت لما ده حنوصل سلطان سالر بس كويكتين مع قراباتين مع ليك بعد كده حاجة محل وصو مثال بس لا أنا عبد الحافظ ما شاء الله سؤال ونكسن وأنا سؤال برا بظن براها بالشدة اللي جوي دي قال أهان لانك تيك توك أبليكيشن يرو هاد صوب حياة أو تيك توك اللي هذا بعلو عالمي أو يعني حوارس أصغر هن ملايين يا 1 billion of bad لدكتي هي أبليكيشن كاس يعني وأنا أبليكيشن عير سدي يعني سوشيال ميديا هم كتير هذا كل الأفكار هذا أنا مسنا هاي and مركا واحد شراء and فيديو يسخ أنا صارق ليكو أو أنا كأو شيء كأو شكينا يا أوكله أما هسا يعني حبا دور صار صار هاي هذا البطر صار هذا هلا يا كلا دور صار يا ما حصل كلا ها إن بان صارق أصلا فيديو يلي ركوبن أو لستن صدّن دخل خير صدّن سكين خير أها بان صارق قبل دتك أقول بدن ويلي يا قبل واحد إلى هذا هذا وقت هاي فنان كوين سلطان سرار وانا هركن كسلام يا روح سلام كلي لابا مركز شغل حاليا ولا لو ما وصل او سلام يا فنان كي سومالي فرانتي وح ان فنان سومالي اهين او ان وداغنو يقول سومالي اهين حيل كاس وحنا هين او وداغنو مشيره لكن دتكو حي اسوريان ان انا اوك هاي لكن انا اسفيريه طلبوا اوك هاي داوودياش ايا انت سدينا جوابتيده سومااد ودل اسكو دديغا وا ولاالا ودا دشي وا اولي ديلك marka marka qaar ko dad isku eg ba jira ee xaliyaba hadii dib la loo baaro oo lagu noqdo xidisideen ama DNA geedra ayaa baa ran kulli isku maratay geed juridisan ka wada isku samaysanay marka laba walaalo isku eg ee laakiin haddana aan wada dhalanin ee waa wax caadi ah oo dhacdo ee waxa ugu dambeynti ee TikTok soo qaaday TikTok waxa ku jira anoo horta ma aqoonin maalin dhaweyd baa waxa la soo diray TikTok yar hadaan daawaday waxaan arkay wax aan filanaynin dad badan yara oo waliba gabdho badan oo dalkii hooyo jooga waxa jira marka TikTok anoo maalin dhaweyd baa video la soo diray baa arkay ima download gareysna ma haysto waxaan ku arkay waxyaal aad iga yaabiyo dhaqankeenii iyo diintii iyo xishoodkii laga tagay player yar ah oo ku anigu dhalay oo kala 17 jir 13 jir aan ka weynayn 15 jir iyo kuwa weyn oo aan waxba daaminno sida la isku ruxay iyo waxa mudan yar jirkiina ku soo bandhigay marka nin saameyn badan ku lahayd dhalinyarada Soomaaliyeed gabdhaha Soomaaliyeed ee quruxda badan ee yar yarka ee diamond ka wada ku dhigood xad qoranay saaxiib hartaqofalba متقن أصل وحق كهرو عندنا هرت كورس ساقي بس أنا ورت واحد أنا مثلاً أخذ رهان قفل بق مش قفل حد كهري له كرادي سيد بق أنا بخاف أبا يعني وش بس كفر بق أكون ولا هاي ما شاء الله قفل بق مش قفل حد كسر كرادي إنه كفر حسن هذا وانش على هاي قبله هنا إني استورا وانش على هاي إلا حد أي بحق قبله هاي إلا بوضوء ده مش عليه إنه هانتي وحق قف قبل كسر أصل مالية ويل بقى هذا الشيء أنا قال هذا الشيء إلا حد ليه ما تشعل قبر سماريد أو عيب تهذا ما موقته إن أنا سيدا وضو أما إلا وضو وضو رنانتي وانك وحيلا أنك قبتك متى هاي إن قف كست قبلها يعني برامج كان واحد تلمركا تيك توك أسوق عاطي لا أصل لابتو إن قف والبوح وش عليها هاي سيدا وشبطن وهرة سيلوف بطن وهرة يعني ودك وام حلو تنشر وهرة تنشر وهرة سو تنشر مركا قف والبوح وش كده يا وحي مركا تسوق قروح بدن هي ماشى قروح بدن إنه صعب نيو قال هاي قبلها تيك توك أسوق إياه صعب بدن ساس حكيني سه إن أرنك إن سي أي دتك ولا حمو غان وكذا بواحد صعب نيجان إن وحيالا أنا متقن دتك هو يسوي ذا شعلسا لكن أي واحد بدن دتك برشة ذكر أو قال حمو غان كذا وأنا كوا هنا نيرنا أنتي ما نفي أنا لكن قف والبوح عن لي هاي حاجة أنا حروة لكن إس أسترو على هاي سومالي تبغى قال هاي قبلها وهذا قبلها الصوماليات كل جذور قروح بدين قبل الصومالي أو فلحن أو إلى هاي أبوري من جرتين
قروح إيه شرف إيه كرامة ليهين دمرنا حدي جيران أما شرف ليهين نبروحها وها نبروحها دمر الصومالي كله ذي قصد دمر مركا إن شاء الله تعالى وحنلنا هاي قبلها يركا وبحسو كوريا قروح ذا بضرع قروح ذي نقي إيه شرفتي نروحي كجفتا وناجينا إيه أسستوري تانكينا فكر كينا صوبا لقى إيه هالأبور كينا كينا صوبا لقى نجر كينا وناجي هرمان بنرجينا دردارن كو قدن بيحرم انا اذكو سيو محال كنو دردارن مساء بلشدة الصومالية دوني الدافية ذكا داون دونتا وحن برامش كان سوق لنا يوتيوب كان سوق لنا عنيكي كان سوق لنا لوضا بالدسكريبشن كان كو سوق لنا عجيلة الى هذا محال جعشين كلا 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 كتلا هذا ولاها الصومالية ولاها الصومالية دو حان شعلا هاي ميركو ساي تشوغان انا الهي انا حافظه إلهي سبحانه وتعالى أنا دولة عادلة حنصيو تن هذا شوكتر أنا إنه شوكتر إلهي أنا حوجيو بان لي هاي قفل بقصة مالي نحن لي وناك شقي قفل بقصة مالي وحن لي هاي واحد قبل كده مركز بل إنها تسكت جديد أنا قبتي مركان كل لي هاي قفل بقصة لي هاي حان قبل كرا أنا قول أسوي قول لي شو واحد قبل كرا قاعس أكله وصمين كرا قف وواحد قبل دل كلا بالشديد واحد كس كسر قال هذا أفر قول بعد كده هاي قولي يا أفر قول بعد كده صومالي شفته لا بقول واسك بنا تاي واحد جاب هنا حتى أنا استعمال بقى لا بلا أقول أكله واحد قصة مين كرا أنت ندي في سيد أو قر في سيد أو البرجوي سوي نقتيد البرجوي والجران صوما سريع يو رحنتي سي يمسوشي يحوها بيزيد بعد بس مسهان قصة مين كرا قفل كسقف كسق كسق على ذلك قف بروح سمينا يا أفجوا يكسب حياة بقالي بس بحد بدن طيب مقدش شو يسوس هذا لا يا بقف كاس إنه الآخر شاب بدن هيسن صدق ما تسي بكامين كسين زا صدق كنا شيلين بكامين وكلين زا وسي حنا يا صدق كنا البرجدة يشي بيت عبتن كسي بيه سي وعند سارين قفل بوك سهرنا يا هلا يا بيش إنك سو حريزي العكف يعني برشيد إنه وقف عيز قف بناء وودن كي مقالدي أنا قبسين كري وكفى إيسانية أو أهلية هذي عرفت إن لبصوبة نقوة كالأبليكيشنات سود سود جسان وهذا اللصوبة وضوء عن وضوك صومالي وتعالى إن لو سوكت بيه الله هلا سيقوليها سوكا الله هلا وصول لقوة كالله سيبلا فوما هانا أما البرشادة انت كولو لو مركا يا ذنب وابا يعني وابا سوغاني أنا وسيبلاني مركا عنك صوبة وحبطان البرشادة نحو أدقى بطي أدقين نحو أقفص مركا وحوال قفوال قول ماشي سكدا يقفوال بوحو قبن كلا وحبطان قفل بوين يجمد وحبو قبل كراه ونكسن قفل بوين يجمد هدو ما وحير ميرك قاضي أمو قش ميرك قاضي وحو قبض ودقس أقب توا كحنا يوم بشر سومارية وناجه هلا جفا إيديستو فكر كهلا جفا إيديستو تقول والله شيء هلا جفا إيديستو وأوجدنا وحوي منطقة وما شاء الله سوشيال ميديا وينو كم وقنا لكن وحبك منافع كمهل هلا منافع صدق أونلاين هلوش قيستو شغوي بدن بقى كبنان إن شاء الله برامجنا نكران وش كنتونا أنا فاهمت وأنا إن شاء الله. قفل من حال لي هاي يقول إيه قبلني أورجي. إن كان شيكوين بضبط الأحمر أي هالأبور هي فكرة ذا هكل جري هي مسكة هي سوى حق له جوع هي وحيقول باهين يشين برنامج شاب بضن أو حنا على قسمه أنا يعصب لو هكلا لما المينو هدي له هي لهذا وين مهد علني أنا لغز كدوبا وناجي رمرك على شقية وحوناجك شقية. ضدك عيبه هذا إيه فذا حضه هذا يعني لقوم مشغولين ضدك السوشيال ميديا هالجوا أو رج إيه دمر أسكت دقى على مية رج الصوم عليه دوحي الربع لقوا أرني أو رج الصوم على أبها أو لالكا قفنا خلدين مجرو جار أهان رج دمر كأفلا جادينية أما هذا الله حنفتر عن في عين أرني يوم كون توبة خصوص نادنا خذ الروح يدين كير نول بقول يسوي حكوا جوا بعاف خذ الروح يدين كير نول بقول يسوي حكوا جوا بعاف خذ الروح يدين كير نول بقول يسوي حكوا جوا بعاف هذا ما سيدي